اچي وئين ڀورا پٽ؟ اي هائو اما. پٽ تون هلي ويهه ته آئون تنهنجي لاء چانهه پاڻي کڻي اچان. ٿڪو هوندين نه منهنجا پٽ. اي هائو اما چانهه ته ڀلي پر سرائي ڪٿي آهي؟ اي ڏيکار جيڪي نه ٿي. پٽ هوء ته چوري منجهه ستي آهي کٽ تي. اي اما ڪوڄاڙو ٿيو آهيس. الائي ته جي ڪوڄاڙو ٿيو اٿس پٽ. منجي تي اونڌو منهن ڪري ستي آهي. اي اما، آن جي پنڊ ۾ وري ڪا ڏند اٿل ٿي ڪه؟ نه ابا، مون ته نڀاڳيء جو صبح کان منهن به ڪونه ڏٺو آهي. پوء ڪهڙو ٻرو آيو آهيس؟ ۽ تون ڪم پئي ڪرين ۽ اها ستي پئي آ؟ نه ابا نه، تون ڇڏ کڻي، گهر جو ڪم ڪار آئون پاڻهي ٿي ڪري وٺان. اي اما، تون ڪم ڪرين ۽ اها کٽ تي چڙهي ويهي. اي اما، اها ڳالهه ٺهي ته ڪين ٿي. سي ته پٽ آئون به ڏسان پئي، جي ڦاسي پياسين ته هاڻي ڪڄاڙو ڪنداسين. اي اما، هيڪر هوء پيار سان نه ٿي سمجهي نه ته لٺين سين سمجهائيندوسانس. نه پٽ نه، ائين مه ڪج، ماڻهو کلندا. تون هلي ويهه ته آئون تنهنجي لاء چانهه ڪاڙهي ٿي اچان. اي هائو اما هائو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.